اڳتي ڌيان ڏيو، ٻه ڀائر ها وند ۽ انوند. انهن جي جيڪي ڀيڻ هئي متر وندا، شري ڪرشن ڀڳوان جي ڀڳتي ڪندي، هردي سان ان کي چاهيندي، ليڪن ڀائرن سمجهايو، او بهنا! دريوڌن ڪو برنا، اهو ڪم ايندو. راجا آهي وڏو، هستيناپور جو. چپ ٿي ويچاري ڇا چئي ڀائرن کي، ليڪن ڀڳوان سروانتريامي هردي جو ڀاء سمجهي آ. جيڏي مهل سويمبر ٿيڻ وارو، شري ڪرشن پهچي آ. هاڻي سوريه ڀڳوان نڪري آيا، نقلي جگنون ڪاري ڪري ماڻهو. آء ڏٺئي نه تاء چپ چاپ سامهون آئي، ڀڳوان به سامهون اچي آ. ان جو ورڻ ڪري ڇڏيو. هن به ورمالا کڻي بنماليء جي گلي ۾ وجهي ڇڏي. سڀني جون تلوارون نڪري ويون، استر شستر نڪري ويا. ڀڳوان مسڪرائي چون ٿا، ديوي هلو ڪم ٿي ويو آ، هاڻي هتي بيهڻ جي ضرورت ناهي، ماحول گرم ٿو ٿئي. چپ چاپ ڀڳوان وٺي آيا. بولو ورنداون بهاري لال ڪي. جيڪو ڪم سهج ٿي وڃي، اتي خون خرابو ڪرڻ صحيح ناهي. چپ چاپ ڀڳوان وٺي آيا. ان طرح سان مان ڀلجي ويم، ڪائين شادي ٿي ڀڳوان جي. ياد رکجو ڀائي مان گڻت ۾ ڪمزور آهيان. آئون ڪنهن سان ٿي اهو ته ٻڌايو. بولو متر وندا مهاراني ڪي. جئي.